اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا ہوساں تساں سب اللہ تعالیٰ نے فضل و کرم اور شکر نے نال بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اج نا ولاگ کچھ اس طریقے نال ہوئی رہیا کہ اج رات پئی نی، تساں سوچنے ہوسو کہ راتی راتی ولاگ کس طرح شروع کری ہنداس۔ باقی ریکویسٹ ہے کہ چینل اپر نئے ہو تے چینل کی لازمی سبسکرائب کری نو۔ اج دن نی کوئی ویڈیو بنائی سی، بارش ہوئی سی۔ تے ایلے موجود آں، اساں جلنے آں تراویح پڑھنے مارے۔ تے باقی کوئی دن نی ویڈیو بنائی سی، گلاں باتاں نے نال نال تساں ویلکم ٹو نیو ولاگ۔ ویلکم تساں نا کری چھوڑیا جی خوبصورت جے ولاگ اچ۔ دن اچ بارش ہوئی سی کافی تیز، جسی آخنے۔ کوئی ویڈیو اساں شارٹ کلپ گھندے سے ویڈیو نے، او میں لائی نہ سکیا۔ لیکن اج ویڈیو وچ جیہڑے آ رات نی ویڈیو وچ یوز کرساں، انٹرو فرسٹ سٹارٹ کری ہندا، میں شروع کری ہندا گھروں۔ لیکن تساں ویڈیو تساں سالسو کہ کس طریقے نال بارش ہوئی رمضان دا، بالکل سکون نال ٹھڈا ٹھڈا آلا موسم آ، شال اساں رکھیا نا، جلنے پے آلا مسجد دی تراویح شراویح پڑھنے آں۔ تساں ویڈیو دیکھو، اس تے بعد تساں ملاقات کرنے آں اساں اچھی تے۔ باقی اے اساں آئے ٹھیاں جی جناب تراویح پڑھنے مارے مسجد اچ۔ تساں نظر مسجد نے مناظر کس طریقے نال لگی رہی۔ باقی ساڑے محلے وچ چھوٹی مسجد جتھے اساں تراویح شراویح پڑھنے آں۔ تے باقی چلساں ہن اندر، اندروں تساں مناظر چیک کراساں کس لگی رہی۔ اذان ہوئی رہی۔ تے باقی تکو ہن ماشاءاللہ جی بہترین۔ تے اج میں تساں آخیا نوی ایک چیز تساں نال شیئر کراں اپنی ویڈیو وچ۔ مناظر چیک کرنا کس طریقے نال ساڑی مسجد نے تساں اندر نے مناظر آئی رہے۔ موسم اگر تساں سالیا جائے تاں دیکھی سکنے ہو تساں، جھاڑ ہی جھاڑ اور بارش کنیاں لگیاں نیاں۔ اے ایریا چیک کری سکنے ہو تساں سارا۔ اور ایس یار دھند چیک کرو عیدگاہ نے پچھے بیک سائیڈ اپر۔ اے چیک کری سکنے ہو تساں دھند۔ باقی اے چیک کرو جھاڑ کس طریقے نال بادل آئے نے۔ تے باقی چیک کری سکنے ہو سارا ایریا بہترین۔ کیسا پیارا ماشاءاللہ ویو آئی رہیا جی اس علاقے نا۔ ایلے بارش نے کوئی امید ہے کہ بارش لگی نی، آہستہ آہستہ کنیاں تھوڑیاں تھوڑیاں لگیاں نی، اساں چھتر موجود ہیں۔ تے چیک کری سکنے ہو تساں دھند پینی جس یار، اگر تساں برف پینی ہوئے نا، او یار پہلے دھند پئی تے پھر برف پینی۔ اے چیک کری سکنے ہو تساں۔ مڑی ساڑی واپسی ہوئی چکی ہے جی، تراویحاں شراویحاں پڑھی تے مڑی گھر آئے ٹھیاں۔ تساں بارش نا ولاگ چیک کیتے ہوسن، کس طریقے نی بارش ہوئی ہے ساڑے گاؤں وچ۔ تے باقی پورے طرف ہوئی بارش، لیکن موسم بالکل ٹھنڈا ہوئی گیا، یقین منو سردی جیہڑے ہے نا تھوڑی تھوڑی لگنی شروع ہوئی گئی۔ تے رمضان پورا ٹھنڈا ہی جائی رہیا۔ تے موجود ہیں اللہ چھت اپر۔ تے باقی ریکویسٹ ہے کہ چینل اپر نئے ہو، چینل کی لازمی سبسکرائب کری نیا۔ ملساں نئی ویڈیو نال، اپنا بہت سارا خیال رکھیا اور دعاؤں میں لازمی یاد رکھیا۔ اللہ سوہنے نے حوالے۔